هبن إيمانايا نكرا حسنا نجا مصدقش هذا بين قد أي صاحب النمرية نهب الواي إني رسكير تشغل نسك دعزي قبل هي رخصك حدا كان ولا شيء نصي ونكو فرح سنين أنكو أركي حالة ذي جورن وفي عن هاي ويا طبعا على نشاد بنك صار نقول إنه يرتجع يا أدنى قاعد يكسي وده يدي ان هاولا يدير بان هالكا كسر دمينا مركا نو كوسو نغانا سيفو شنو غاريغا واي هاي هاي فريد كي يون كوسو نغانا يسي جوب اذيو غاريغا مات كحين تقانا ميتا كلينا كي يو هاديت كحين كرتانا ميشي تيغ سم كورا وحان دواني لابدين ونسرعنا هاي نماري او مكاردبا هاوي كدا واي هاي سيوين سوريغي مر هاد ديو ترو ذي راعيسا ان مدى نوحا نوشيك مدى نادقو رالي نوشيك مدى نوشيك سمتايس كشيرا ملقيا بادو بنا دلك السوو تايبا وقت نتاري قريب يندو شوابس مدى نا وريا قوصة وانو دي على نشات براعيا واي هيا نقول من الضطارق بلو نتاقي ياها طبا ايا واسي وين اكسنا نرد ادقونا وانا ديقنا محاميش كتاقي ورضو على نشات راع مكو دقاق سعوم حد قبان يسا اموات inan kaygeena mar soo yiri degeen waxaan ka soo noqonnaa xaradii ciidanka booliska marka hadhowbaad ka xaynaysaa hayde laakiin anigu hooyada antoniina narko in hooyada weynu helayna laakiin kaala hortaadigu xaga dambay fadhiisa hayde habi meel kasto aan ka soo raadiyo ma fiican tahay adigu anigu waa mod gabadhan waan garanayaa ilmaheer been dhaqtarkaygu ka inta maanta aan way dawaqdiyadu laakiin si ilmaheer waan ku barayeen ciladkii tiicid kala ma haystee haye habibi oo soo wanaagsan soo dhaqaaji كان iga turwiilkiigi haye kaal habu kaadiga noo qurux badan yaayba iska diyaar garoob aan dhaqaaqayaa imika hooyadeena waynu heli doonaa soo maaha arrinkan maartii calan jahad oo kaliya taa ku deynin ee adiguna orodo xog ka soo hel baan ku yidhi waraanigay dhigaysa baan ku yidhi waxaan ku dhaadana sameyn nimankaana waa inaad xogtooda ii soo sheegtaa wax kastana soo ogow baan ku yidhi may fahantay haye haye ana soo ogaanay igu hadle wax kasta waa inaad aniga ii soo sheegtaa baan ku yidhi la soo socodsii mudan adigu maxaad qabanaysaa miyaan saliga noo raacayn maxay faa'iido leedahay anuu inaan halkaa ciidanku ay joogaan marba fiisa marba shana naga tagnaa shaqo halal kale ku raaliya dariiqa noo banay hadhow idin ka heli doontaa war ku faafaasan anagu waxba war kama hayna arrintan dhacdayna maray walaalkay waxaan u sameeyay wax ku talagala mahayna waa wax isaga caadadiisa dhaqankiisaba nafiisa haddii aad doonaysaan wejigiisa dhabta inaad ogaataan walaalkay nafiisa nagaamo maamusaynaya walaalkayna maaha isagu qof wanaagsan waa qof xun qof la qarin karaya xaqiiqadiisana maaha mar dhowna wax kasta waad ogaanaysaan cali najaad dembiyaduu galay dhan baa soo baxaya ilaa hadda garan mayna sababta cali najaad loo xiray isaguna uu ka gaabsaday inuu nooga jawaabo sababta gabadhaasi isku dishay allaam san yardim et ya rab ne zaman bitecek bu felaketler imika walaashkii maxaa dhacaya ma laga yaaba cali najaad inay xisoo gaadhaan teeda kale suuragal ma tihin la xidhaan aasna yel aas ne biçim konuşuyorsun sen niye girsin o mu vurdu kadını tövbe estağfurullah nawa xili daba miynaan tegay un habsaanne hadda doonisaan idinku iska taga aniguan joogaya waay aniguan iska tegayaa aniguna sidoo kale waan tegayaa haye si nabad ahaada haye qaaliya bay bay waay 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 inoo birta jaamacadda dilahayna gaarsiiy iska sii socda idinku yaa waa ku salaamay magacaygu waa keen ana joogshi يا مركز تادي ولكن ميت ما دورك وكم أرجع؟ ما هي مرمر؟ سويني معي ما نملينا يا. ها ورنتها. هلو هويو. هو يدتي بحثة تلفون كني كم قبنا سيني دمتين كلا نقرن ماي. هو يدبتون يلي لا يشلا. وانا غاين ان كيغي وحنا دي شيغ سوردن تي في كان كارك انو كو ميت كلا دي كي ناس ما في عنت يدينا مكو اك جوكت ها ويل جوكت وانا في عنا هو يهنا ورور نادغو اي لكن هو يوم يرم مشغول سنه ده دو كو سو عليا كورن ان ان كيغي يو ما لها من مقلي وحنا كو شيغي انو غي انت يريد غوري غوي كما قنت ما حد له يو غوري غوي كما قنت هيا وي هو يعني قا سو لي احبابي هكا ورورن مركا سدا وسهلنا اني كل سو هذا شيني مكن نبت كل هو يوم سلام يا habibti geerid gurigaa ka maqan tahay hooyay soo sheegtay imika tii waska caadi kulay saxabtiidu buu tagtay runahaanta aanu taar waan ku daalo waan ku dawaqay waxa naasaynigu hooyada baan doonayaa ninkiigu in mu hooyada ugu horeyn inagu saligaayeen ka soo noqonayna kadib in ninkiigu eegi doono waxa ayagu ina soo yiraadaan
إن كي كان أرتك ما ويدين بما قاتوني صادق وطلو ما قاتوني إن أولا لحقا هروغة سوصار وحو عنين إن كياري مسلسل كان إيا وليبا مسلسل لكالي أو لغو بسو كتبي لقد داري هو يو إيا أفكا سومالي دا وحا عرتي تو سمركا وغدا وانكرتان ساحل فيلمس دوت كوم ورحيتين نمر اسرعني اللي بدني الله ورمحات سمسة بالي قدرو الله ما انا وحبك كو سميه بها الكل انا حسنت هاي ورورت يستيتش يا ديقو ورمحيك اخلتين انا قوين دقين هاي ولا الله ديقو رالي ورقد حسابات كي كان وكالي مية تقس هاديقو ها ولي ما لها واحد لهوري مية اسكتشوك تدي أنا هالكن محادي كاتن اللي ولاني كوكاري كمان كحينينة على دينا كي يو كوكو عياري هرتي لكن هولير بن صودا من هاي نمر من صنغة مركين كوكورمان هوي ذي وتغينة صودا غاقين كي نمري واري اول البلساك اديكن كولا الله ياي بلاك حسابتي دي سكت بسم الله ياباينو خلت كجرو قبلي الرايم كولا سعد الشرام مع بين باكوري اها مالا كودي باكوتي راتبا ما صحابتي هذه بالعكتي كاغتك تادي وهذيك محاكه قال الرهو لاك قبصا نورتي استتش ولا انو كعاويو كلي انا رغم شو سو استاغي وعاونت هذا مدوني يبن كوري ولا لا ديك الرالي شنت غمسين كرسا واي هي وصلنا قنا يا طياره ده يا انا سكر عليك وتشكشي هلا هلا تشكشي بالخير شيخ ما حد عاي هاي ولا لي عاوي بلستكي هاي واحد عاي شيخ تيذا كل هذا قال كذا شوكتها انا يا اصحابتي ذا بارس كسرعني كبعد وح الله لي وح شرب عبين ودنا انا قي قب حسدين اذن ما وقينا انا نقول لك تشوكو وح سمينا قرن ما يادي قرالي ولا المي عاوين كرتانا وايه وان كعاوني بلورت هذا مشى تشوكتو كل يوم يا شيخ وسو نكسن haa wixii dhacay wax yar ma aheyn baan kulo wax lagu farxar runahaantii eesh calaad baan uga helaa anigu dabar halii fiisaamo ana horta idaabar hayda dajinaa warka dhag uga sii dumar kane en idinku moogtin caa waxa dhacay gabadh yaroo miskiinada ayaa soo gashay xalfadu dhiganay kii aan walaal ahayn intee shandadada baaskool ka soo saartay ayay barta wadnaha iska toogatay nadiifina mari sababtaas oo dhan cid iska lahayd cid kale ma aha waa doqon kan walaal ahayn cali najeed adigu raaliye koobiyano kan nasliyahan aanu ma been been sheegay xaqiiqdu ma ka hadlayay dumar kana waxay ru sheegay ma deesid bis fiis hadaba naga aamo nasliyahan idaas xaftaydan faasiilna wixii dhacay oo dhanbe tali way hebel ka war xaaladin ma haya goorin ehelkeeda raadinina diyan halina yid ehelkeedu ma ku rajinaa ma hayr hey was soon exin wana ma santay inan kayge عشان اسنكو هوي دي بنتونيا انن كيغيو ان شيكدي ايي غاديو تالو ما غرانايسا اي برفك دخديسا مسماد مقال تالو وان مقاليغا شيكه اتبان كاغا شيكه شيكاداسي شيكادو عجيب بدن بهد وليبا ميشا ايي دلهيلي واحد ميل برف بدن كدعي بابور وين ايا ويمي بابور كا وينو ويمي ايا ماركي دنبه كو قرح ايغا قرح وين او خطر يا هلس بدن دليي انو نقضاي هلو هويو الله ينا تيدي يوم حيف لدنا تكتاي اسكو بدا شحرة دقالكا تيدك الحالة دا دي قرم في عانتا هينا ها هويو ديباتا دعدي لكن هنو ورور ونبض قبل دو هويو يا يضون حيف لدك دحقبان يسا اي كالي بلاني ونحن ربين نضحاني كتاير سارتي تا
ورتيده كله ايو حان وباهنا يا ارنكنا ذيقه ورتيده جايل سارتو هوي ورتادي لاهاي كباغنكنا هنو روح دباتين ما هايستاني تيده كليم كلمير بان حالتي سلتعالي هرانو يمندونا دي هاي سيوحو دعان هوي ميادي مقليم بي امكو كوموري مكرينا كوي منايا هاي امكنونكو سلامينا كل سهل دي الله أنا قوم حاني ننتهي ذكى يا أبي يمكن أحب إلى ذا المير بندري اللي هاي الرواية ذكله مثلا علي نشاد سقو حلقي سلدك سبارتان لو قصة سمعيا لكن سأبي من الدارق بيم كقولك ساكر يصير أنا كوريس أنا سو حد عين مثلا الدارق هذي قر علي إنت أنا تقولي قلنا ناشك سوت وحنا كود عين واريا هاي دقي سو حلو بهاي واحد كستسي ده كرودة ما يندودا ما يسو حان الدنة يا هاوشان هنا إيم كسو جب جبودو من الدنة هنا تدخل مي مغلان أمرك هاي كشلون ما أبي هناك سواي هلاو هم الدنة هم الدنة يقرأ القوم شكلهم كل سؤال ذكروه وحنان ملاين أنا المقصي سيدي وحش لان يدب خدعي ميتا كلاه وشنا ما هولي ولا ريسان كرم مدنى دانو قن اسم الله وحنا وكلا ياكو دعي مدنى علينا تشاد هالله هن واحد وقعت الصاحب كي إني هي قارسي صعني ودمانين علينا تشاد نما ما هم بتاعه اسم بلوجه كل شيء ياتي هيا مدنى أنا جيو كرسانو أنا جيو كرسانو بقول مدنى ويا أنا جينا وقت قنا وحنا وعيا رهيجا وانا اقتل هنا نعليك قد بطل فانتا بضاي واني ولالك يقرا الله ودوح اللي حبانك سوق راعاني قوية الله ما علم حد صاولده دانا دانيكي سوق راعيك اللي تقرا علي ويهي ولال اديد بضو ما هتصنتهاي يعني انت اسمك وقف لانتاي ها وقف لانتاي ولي ويقبت بضانتاي هدو مركا شغدك وقوتين تيركا قوسان دعم عالين هاي ولي وحي وحانات كسي الله يساميه دوالانتي نقدان هاد بادو ما تسانتاي دايمي كانو يردك ديقا يقرع اللي اهو الله معلين لكن ايدا وامحي وحانات حيلي كنكو ديق ديق سوا بصغر حبي تهدي هولو يروه سوستي مكو عاوي يانيقو ماي ولالك وشو ساد موضي سماهي واسكال تيدا كلي ولي ادقو سيدن بدعي الحفظة هايك ورن دواي هوردون كسو دعيني اي ان واي هي معتن الله جنچيو الله انيغو محان كايا بايا ديغا ما عادي يقول شيء قلت سوف تلقن لك يعني طبعا عيدا كيقودا كل شيء قلت سوص عارتا انا ذا روح قوصا يرانو قلني هل كان نيقو سيريس قدر عليا الله إنك هي كانوا محاكو دعاي أذيقان كل هالي محاكرا الله إنك سيرا ذي إلا مكوان لأي تاير مدح يقلي سوان مولينا يا الله محاد حبي ساولي ذهي وحلقي يا باين اسحبتي ذو اختي لسو قاد نسيس كده حبيبي محاش كده تلفون كيبا قبل ما يسي زي مريح كريسينو موبل كسيلن كيوترو مروا سوير سعادة رالي كاليكا بكو راعا ما يا حبيبي إنك يرا ذو قلسي جو تو سعادة را هذه قرار لي واحد دي بتكار كده للشدة هو كني اني سولي بايو ماتسنتي ان دي دام من كده لما ديگا هاو انيگا لكن سدي محادة عباليش ريك هذا ارو ان ارتو حنا كوشيك وحفي عن مباها ان انتا دي نوير دي متى ارتا الله انو حرستا ديگن الهي سمريم انا كاسيو ان رونو هانتي نارين كانوا وارين هذا قبل هرتا هو صور كان يقوى انت صدق وحكى قرتا هي هو بانك وقت يوم كسين ولا ذا بي محرين صور كيدي سوماها
شنو هانتي يضو حلقي دختر كولي بقول كميت كأي على دقي إن بريت هلا أنا والله بحكي الرئيس أدوي له هذا لكن سوي ندمي دقتها واحد شرين يردو وطي أديك أو حلقة قبها ندل ما هيرك حيسته وهذا يعيش ويا ووجي باتي تأديكو أنا قميت كلي أنا وواي كاسين وكالك فدي كان كحيسه إنه حرجين هذا اللي نتفانتي مكا أنا قررت وحقانو مليه، لكن سي الماهر بيجو كانت رختر كمان تسني قوري سي يقولون تنبسي. قررت اللي بدينا محرير بهاري دين كسر دحي. إمي قحرير نجا مر دحين، لكن سي مدلح سنة كورة حرير بنا قد دحي. مركو قد تنبسي قبل وين تاني استني. دتك مشت شوي وحاشي لكن إنا يلا هيد. ويل كادي قاعد عليه. تاسي ما حبا كتيرة. هاوي تري. إنك استونا حسوس أنا جوا حبا. مركي هذا الكاتر دنا جوا نحي. إن برساني قوم عدين كرو إن أرنك وحكة شرياني يين كالي مضانا عالي نتشهد وحوط ليه وشيغ إن لباري اللي بيدين الدين إيه وحيك صباحنا وحي عدين نقندون تهينا دادوك المهار دشينا ندلين إن ها إن قبسة دي قرها ليه لا يرو فرنهان تيوان كوقان عيانيكو إيه بالهوي ليه قدي قرها ليه marka imka calin jeed oo la bixi karna taliya soomaaha meeta sura galmahay la waraaqo dhiinay ku soo baxayno joogas horta taliyana sawada shamaah ninkan waa nin aan oo la garanayo mana aha ninkan nin meel tagiyo ee waa ganacsada aan oo bulshada sharaf kulay marka wala shariftiisa dhowrtaadiguna horta nagu soo majidna wax kasta oo nafaansanahay timar hadad faansi tiyaar ka naga dhameeyo ninka damaanad ku siida in iska daba caadiye debal way mudanay nambar qolka ku geynay إن مدن علي هوش هذا ميانة صار دما ما يلا بروين شو جينا وريا تحسن سوى حاسك ولا وريا مارت هذا البدن اللي قوم بهني ما دما تينا سي هوشي ما يا حبيبي لا هذا ولي هوشي اللي ما يربان لا دماين إن كي كانوا يوران قفي عن هاي إمك هو يدي ماني نتجين النجو إن كي جو إن أديك هو يذا هرتا إن كي جو إمك أديك هو جايد راعي سهاي دي كان ويلكي وحلو بين مكينة ذوق الرعضة هذا الكتلية هنا إنه مقلا عاوحي كتبيني نجا سوري سنتونا ما يعني كيسك كيدايا ولا الناس عندي غنى إلا تشوك بوكور لا يكتغين لغمو يا بابي نان كاتغا نيكو مركز تنقرب كايغا نتاقين هفقين أنيكو هو يدي محاوي ما الله داي ولا الناس تيذك لاني قاتات الرعضة ونوبا هو يدي واسويلنا أذيك الرالي إنك هيجي وعاوحي كدمين قبل اللي تشوجي عاوو كلي نوقع مدراعي ما يعني قوم توني أما نراعي إنك هيجي أنت كورجي وقع لك كاري أنا جاي كسيك حينا يا مركي نمر اللي بدي ناس راعيني هيا دي إما كهوي ذي ماذا حكيمي تكتي تذا كلام حيجي من هذا يا نجا أذيك وقت كوس حنتينا ضرورة ويل كيجي لكن سيمي كوي ندلين بنا بين هالكفردني وحلو بهي كورجي أوين أنت نرورت أنا وحكست كوشيجي ها هذا دوني سونك راعي نمري وراكي ما جرت واحد هذا قوب بانتان كوكاني إن كلية وحنو بحنا إشان دادي يارد مريو يغو تشرينا حفيس كي تالي تاسوني كان واسي وان اكسان وحن عمتان مو بانتاي وارا لغو كلميك وحن عمتارتا إن ما يوان درقسينا هاي اسك دا وارا دواهي قاتش هاكو تشو اغو بريت والله وكوي منا ياي إن دانيغانا كالاقوري قسي قرسي قاريكي بيغي يالي إن مروهي برسولغا وروق سينا اي سوق دي ناي الدمي سكيو قلت ثاني حساب ترى دقن كادي بلاي او بابا تبي بكينشو ايش وب...